بسم الله الرحمن الرحيم. شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ والليل إذا يغشى. سوگندیں شپ ءِ وقتے کہ مان پوشیت جہان ءَ۔ والنهار إذا تجلى. و سوگند انت روچ ءِ وقتے کہ روشنائی ءَ ظاہر کنت۔ وما خلق الذكر والأنثى. و سوگند انت ہمک آ چیزے کہ اللہ ءَ پیدا کرتگ نر و مادگ۔ إن سعيكم لشتى. بے شک شمئے جہد قسما قسمین انت۔ فأما من أعطى واتقى. گڑا ہر کسے کہ داتی وتی مال و پرہیزگاری کرت۔ وصدق بالحسنى. باوری داشت ملت اسلام ءَ۔ فسنيسره لليسرى. گڑا ما آسان کنین پرائی وتی رحمتانی راہ ءَ۔ وأما من بخل واستغنى. کسے ءَ کہ مری و بخیلی کرت و وت ءَ بے نیاز لیکت۔ وكذب بالحسنى. دروگی لیکت ملت اسلام۔ فسنيسره للعسرى. گڑا ما آسانی کنیں پرائی پہ تباہی ءِ راہ ءَ۔ وما يغني عنه ماله إذا تردى. آئی ہچ چیزے ءِ کارا نئیت آئی مال و دولت وقتے کہ آ دیم پہ چیر بکنت۔ إن علينا للهدى. بے شک کہ مئے ذمہ ءَ انت راہ پیش دارگ۔ وإن لنا للآخرة والأولى. گڑا پہ مئے جندا انت آخرت و دنیا۔ فأنذرتكم نارا تلظى. من شمارا ڈاہ دات چہ آسے ءَ برانز جنوکیں۔ لا يصلاها إلا الأشقى. کہ نئیت و سر نہ بیت اودا دگہ کسے بید بدبختیں انسان۔ الذي كذب وتولى. ہمائی کہ دروگی لیکت مئے شریعت و برتر۔ وسيجنبها الأتقى. و دور دارگ بیت چہ اے جہنم ءِ آسا تقواداریں مردم۔ الذي يؤتي ماله يتزكى. ہما کہ دنت وتی مالا و وتا پاک و پلگار کنت۔ وما لأحد عنده من نعمة تجزى. و نیست آرا ہچ کسی کرا نعمتے کہ ہما مردم آئی بدل ءَ۔ إلا ابتغاء وجه ربه الأعلى. اے دنت کسی آرا گڑا دنت پہ اللہ ءِ رضا ءِ شوہاز۔ ولسوف يرضى. گڑا زوت آرا آئی رب راضی۔